ها انهن ڪرموڙ شامن جي حسن جو قسم. ها انهن ڪرموڙ شامن جي حسن جو قسم تو تي ڪا به ميار ناهي. هاڻ تون ڀل جواني جي جوش ۾ مدهوشيون من مستيون مڳيون ڪر. نما شام جي اداس سانجهڙن جي سرهاڻين واري سڳنڌي سفر ۾ ڪاريهر زلف ڪلهن تي ڪيرائي مون ڏانهن موٽي اچڻ جي ڪا به تڪليف متان ڪرين. هاڻ هتي آسن جا ڏيئا اجهامي ويا آهن، درد مسافرن سان پلي پئجي ويو آهي، وفائن جي وڻ مان لفظن جا پنا ڇڻي مسافرن جي پيرن جي پڻي ٿي ويا آهن. دل جي ديس مان پيار جا پنڇي اڏري ويا آهن، سو تون هاڻي مون ڏانهن موٽي واپس ورڻ واري خطا متان ڪرين. پنهنجن رستن تي رسمن جا ڪرفيو لڳل آهن، دڳن ۾ دلبريون دربدر آهن، هوائون منڪر خانن ۾ قيد آهن، وحشي هٿ دليون نپوڙين ٿا، روح رڙي ٿو، سار سڏڪي ٿي، متان تون به ويري هٿن جي ور چڙهي ڀٽڪي وڃين. سمورا پيار رئي جي پاند ۾ ٻڌي ٽجوڙيء ۾ ڪرفي ڇڏي، کوڙ يادن جا سنديسا ساڻ کڻي، بس ائين جدائي جا پل گهاري ڇڏ.